سلام يا قيفه يا أصل القبائل أرض الشيم، أهل العرف والمبدأ وأهل المسألة. سلام لكل شيخ من أجل ربعه احتزم وغار أول القوم مع قومه يشد القافل. سلام لكل شيخ من أجل ربعه احتزم وغار أول القوم مع قومه يشد القافلة. داعي لشيوخ بلاد الجوف أهل العزة والقيم، بأوصافهم تسابق أفعالهم بين العربان تتناقله. الشيخ شريف أحمد النشمي المغوار المحترم، والشيخ سند ذي أفعاله معروفة ما حدا يجهله. والشيخ صالح ولد ناصر من في المبادئ التزم. ندعيكم اليوم باسم الأعراف واسم القبيلة عن قضية عادل عبد ربه ذي خلته من ربعه احترم، ذي وقعت عليه بقتل شخص وما كان عاقد يقتله. ندعيكم اليوم باسم الأعراف واسم القبيلة عن قضية عادل عبد ربه ذي خلته من ربعه احترم، ذي وقعت عليه بقتل شخص وما كان عاقد يقتله. وكلنا نصيب ونخطي وما حد من الخطأ معتصم، وشب لكم أخطأ واعترف واجب على الكل يتحمله. هذا ولدكم منكم عظما ولحما ودم، أنتم رجال المواقف والقيم الفاضلة، أهل البسالة من استنجد بكم قلتوا نعم. في نصرة المظلوم لو تنفى القبيلة كاملة. وأنا أناشدكم يا مشايخنا ويا كل خال وعم، تحطوا اليد فوق اليد صف واحد كالسلسلة، وقسما برب الكون ورب البيت المحرم والحرم محال تعجز عليكم حلها مهما كان حجم المشكلة. لأن صاحبكم أخطاء وتاب ولليوم يشعر بالندم، منتظر رحمة الله ثم وجيه ربعه العادلة توقف معه وتسانده وتخفف عليها الألم. حرام والله يبقى وحيد ونار قلبه تاكله، حرام والله يبقى وحيد ونار قلبه تاكله. هذا الأمر راجع صليكم تخلوا الشمل يلتم. والله الله في عادل سألتكم بالله لا عاد يخذله، والله الله في عادل سألتكم بالله لا عاد يخذله. وختمها بالصلاح على مل النبوة ختم، وختمها بالصلاح على مل النبوة قد ختم. محمد الهاشمي أبو القسام خير من ربي رسله، عدد كل خلقه ذي علمناها وما لا نعلم، تغشى وتغشى آل بيته والصحابة شاملة.